ادي مانڌاڻي، اسان تو ڏي آيون آهيون. مون ڏي؟ خير ته آهي، اڄ هي سج ڪاڏانهن اڀريو آ، جو گرمي ۽ سردي مون غريب ۽ مسڪين ڏي آيون نه. ادي، آهيون ته اسان پنهنجا پاڻ ۾ نه، جيڪڏهن اسان پاڻ ۾ وڙهنداسين ته دشمنن کي موقعو ملي ويندو. ان جي ڪري چوان ٿي ته جيترو به ٿئي نه ته پنهنجا پاڻ ۾ ٺهيل هجون، اهو بهتر رهندو. اڄ مانڌاڻي کي ڪجهه گهڻا مسڪا پيا لڳن. ڳالهه ته ٻڌايو، مون ۾ ڪهڙو ڪم ڦاٿو اٿو؟ ادي، هاڻي چار ماڻهو ابتي ۽ سبتي جي عزت ڪن ٿا، چئن گهرن جا چڱا ٿي ويا آهن. انهن کي چئو ته حاجي لڪڙ کي چئي ادا تان ڪيس ختم ڪرائي. ها، اها ڳالهه آ. هاڻي ان گرميء جي گرمي ڪاڏي وئي؟ اها گرمي جيڪا ٻين کي پگهر ڏئي ڇڏيندي هئي ۽ اها سردي، ان سرديء جي سردي ڪاڏي وئي، جيڪا چڱن ڀلن کي ڏڪڻي ڏئي ڇڏيندي هئي؟ ادي، جيڪڏهن اسان جي اهي ٻڌن ها ته پوء اسان کي لاچار اسان توڏي اچون ها. ادي، هاڻي تون به چوڻ ڪر، اسان کي خالي نه موٽاء. ڇو جو نورل ۽ ڀورل به وقت جا زميندار ٿي رهيا آهن. ها ها ڇو نه ڇو نه. اسان وقت جا زميندار هياسين. بس يار اهو ڪو وقت هو باقي هاڻي نه آهي ته ٻي ڳالهه آ. هونء به وقت واريء وانگر هوندو آ. بس وهي ويو ڳالهه ختم ٿي وئي. پر هاڻي ته وري توهان جا مڙس ابتو سبتو زميندار ٿي ويا آهن نه. اڄڪلهه سڀ ماڻهو انهن کي ٿا سلام ڪن نه. تون جو وئين وڏيري هروڀرو ڏي، جيڪڏهن هوا گهٽ آس ته ٻه ٽي ڦوڪون هڻي چيسان. مان جي ڦوڪون ڏيانس ها ته ڪٿان نه ڪٿان ٺڪاء ڪري ها. اڄ ته ملڻ جي لاء مون کي انتظار ڪرڻو پيو آ. ادا، ڀلا پوء توسان مليو، توکي ڇا چيائين؟ ادي نورل کي ڇڏائيندا يا آسرو لاهيون؟ آسرو ته ڏنو اٿس، بس رڳو ادا نورل جي ضمانت ٿئي، پوء ان قصي کي ڏسي وٺنداسين. ادا، اسان توهان ڀائرن جي لاء پريشان آهيون، هاڻي توهان جو ڇا ٿيندو؟ ادي سڀ ڪجهه ٿيندو، ڇو توهان پنهنجا منهن ليسوڙي جهڙا ڪري ڇڏيا آهن، جيڪي لت ڏيڻ کان پوء چٻا ٿيندا آهن ۽ وات مان گگ پئي وهندي اٿن. ادا اسان ته. هلو هلو هاڻي توهان وڃو ته اهو فقيرن وانگر ليلائينديون سٺيون ڪونه ٿيون لڳو ادي. لڳي ٿو توهان وارا سيل به ختم ٿي ويا آهن، اهي هوندا ها نه ته مڙسن تي توهان جو رعب هوندو هو. ها ادا تون صحيح ٿو چئين، جڏهن اسان جا اسان جي مڙسن تي رعب نه ٿو هلي ته ٻئي ڪنهن تي ڇا هلندو. ادا هاڻي اسان جا مڙس توهان جا دشمن ٿي پيا آهن، هاڻي اسان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته اسان ڇا ڪيون؟ ابتو سبتو اسان جا ازلي دشمن نه آهن، اسان جو ازلي دشمن آهيو حاجي لڪڻ لوسي شيطان پهرين نمبر جو ماڻهو، جنهن اسان جي سوٽن کي اسان سان ويڙهائي ڇڏيو آهي. اڄ ڪلهه اسان به چتيون لڳل نوٽن وانگر ڄڻ ٿي ويا آهيون، ڪير اسان کي لفٽ ئي ڪونه ٿو ڪرائي، ڪير وٺي به ڪونه ٿو، هان جهڙي ٿا وڃون پرتي ٿو منهن ڪري. ڀورل، تون کٽڪو نه ڪر، مان بئنڪ وارن کان توکي سٺا نوٽ وٺائي ڏيندس. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.